لال۔ دا کہ ارے دھرتی نا مہر، محبت اور انسانیت نا کہ ارے دا نشانی ءِ۔ پھل تو کل ءِ دوست ءِ، دہنو بدبخت اس مرو کہ پارو پھل تو کنا لگے۔ دہنکہ ای پاریٹ چلتن نا دامان، زیبا غا دشتل، مستونگ اور قلات، ہربوئی نا دامان اور بلوچستان نا کیہی شار آتے دا زیبدار کے۔ دا پھل آتا داڑے باغ ہم ارے اور دادے کہ ارے پھل آتا دیس ہم پارے، یعنی پھل آتا وطن ہم نیدرلینڈ ءِ پاننگک۔ دا کہ ارے جلد ءِ ملائم کیک، دادے کہ ارے اینٹی ایجنگ ہم پارہ، دانا کہ ارے عمر ءِ ڈکک پین۔ دہنکہ گلاب نا ہرا شہرت ءِ، مانگ ءِ، تو اوڑان پد صنعت نا دنیا ٹی کہ ارے ارٹمیکو نمبر آ کہ ارے گواڑخ نا مانگ و ضرورت ءِ۔ ہتم بسنے مشک اریر شان ٹی، ہتم بسنے مشک اریر شان ٹی، اریر گواڑخ آک اخس درمان ٹی۔ بنا رب العزت نا زیبنگا پن آن۔ عزت مند آ ہروکاک، اینو زیبا و کچاری سے تو نما خذمت ٹی حاضر مسنن۔ دا کچاری ءِ نن شعر اسے آن شروع کرین، ہرا ہتم و گواڑخ نا بابت اٹ اسکہ۔ ہراڑے کہ ہتم مریک، اوڑے کہ ارے گواڑخ تو اونا زیبائی ءِ۔ اودے زیبا کروکا کہ ارے گواڑخ ءِ، اور گواڑخ کہ ارے چلتن نا دامان ءِ زیبا و خوبصورت جوڑ کیک۔ ہندن ہربوئی نا دامان، ننا پٹ و جل تے کہ ارے او تینا زیبا انگا رنگ اٹ و خوشبو اٹ زیبا کیک۔ اینو ننا پروگرام کہ ارے گواڑخ نا بابت اٹے، اور مزہ نا گپ دادے کہ گواڑخ ننا کہ ارے، یعنی بلوچستان نا قومی انگا کہ ارے پھل ءِ۔ داکا بیدس اگہ نن ہرنہ وسطی ایشیائی ریاست ازبکستان، دانا ہم کہ ارے دا قومی پھل ءِ، اور ترکی نا ہم دا قومی پھل پاننگک۔ اگہ نن 1947 نا زمانہ ءِ ہرنہ، محکمہ زراعت نا رد اٹ بلوچستان کہ ارے دا پھل ءِ، یعنی گواڑخ ءِ کہ ارے ایکسپورٹ کریکہ، ایلو ملک آتیا، ایلو شار آتیا برآمد کننگاکہ دا۔ اگہ نن دا زیبا غا گواڑخ نا گپ ءِ کینہ کہ دا ہراڑے ہراڑے ترکک، دہنکہ ای پاریٹ چلتن نا دامان، زیبا غا دشتل، مستونگ اور قلات، ہربوئی نا دامان اور بلوچستان نا کیہی شار آتے دا زیبدار کیک۔ ماہر آک پارہ کہ دا یک و نیم تو دانا کہ ارے ترکنگ نا زمانہ ءِ پھل کننگ اسکا، یعنی دا مارچ ئنا تو ٹی کہ ارے دا ترکک اور کہ ارے دا زمین ءِ زیبا کیک اور دا اسہ سال ءِ مچ آن دا یک و نیم تو کان پد یاد مریک۔ شاعر آک تینا شاعری تیٹی یاد کیرہ تہ، اور کہ ارے خاص وڑ اٹ او کہ ارے تینا محبوب ءِ دا بارو اٹ نازیفرہ۔ دا گپ ءِ تو نن مونا کرون۔ نم چارے کہ نم جوان چارے، بلکہ دا کہ ارے اسہ خودرو اسہ پھل اس مریک، یعنی قدرتی وڑ اٹ کہ ارے دا ہرا کہ سیڷ ٹی پرک مریرہ، آبادی ہرا ٹائما مریک، گڑا دا کہ ارے ترکک زمین آن، خشکاوہ غاتے ٹی زیادہ۔ اور ہندا وڑ اٹ اگہ نن تینا زیبا غا دھرتی بلوچستان ہرنہ، داڑے کہ ارے ارا وڑ ئنا، دہنکہ اسٹ تو کنا دوٹی دا پوشکن انگا اور ایلو کہ ارے خیسن رنگ انگا ہرادے لال پارہ۔ دا کہ ارے دا ننا پٹ و جبل آتے ٹی گڑا ترکک۔ دانا ہرا خیسن آ رنگ ارے لال، دا کہ ارے دھرتی نا مہر، محبت اور انسانیت نا کہ ارے دا نشانی ءِ اور علامت ءِ ظاہر کیک۔ اگہ گواڑخ نا بابت اٹ نن تیوہ دنیا غا اسہ نظر اس اگہ شاغن ہرن تو نن ہرنہ کہ نیدرلینڈ ہرا اسٹ ءِ کہ ارے ہالینڈ ہم پارہ، ہندا وڑ it France اور کینیڈا، دافتے ٹی کہ ارے دا بے تحاشا دا مریک۔ اور دانا ای ذکر ءِ کیو کہ دانا بج ہم مریک، یعنی دانا فارمنگ ہم مریک۔ داڑے ننا تو قدرتی وڑ اٹ نے دا علاقہ غاتے ٹی، دا ملک آتے ٹی باقاعدہ دافتا کہ ارے فارم آک ہم اریر اور دافتا باغ آک ہم موجود ءُ، ساڑی ءُ۔ اور داڑے دافتا اگہ کہ نن رنگ و کلر آ ہیت کین، داڑے مون انگا گواڑخ ہم ارے، پیہن انگا ہم ارے، گلابی ہم ارے، یعنی مختلف زیبا انگا رنگ آتیٹ کرے دا۔ اور کل آن بھلا کہ نیدرلینڈ ٹی دانا کہ ارے اسٹ تو زر مبادلہ نا دا ذریعہ سے دا ملک کے دا پھل آتا داڑے باغ ہم ارے اور دادے کہ ارے پھل آتا دیس ہم پارے، یعنی پھل آتا وطن ہم نیدرلینڈ پاننگک۔ اور دا سالانہ کہ ارے 5 ارب ڈالر دا زر مبادلہ کمائفک داڑا۔ اور دا کہ ارے کئی بلین آکو کہ دا دافتے کہ ارے کاشت کیک دا پھل آتے۔ دانا بج ءِ بلب پارہ۔ اور دا کہ ارے ہندا مسہ ملک ئنا کہ ای پن ہلکٹ، فرانس، کینیڈا اور نیدرلینڈ، دا کہ ارے ایلو ملک آتیا باقاعدہ طور اٹ کہ ارے دادے ایکسپورٹ کیرہ، مون ایترہ۔ اور بدقسمتی نا گپ دادے کہ ننا علاقہ ٹی کہ ارے کاروبار کہ دا مخلوق دا پھل آتے ہپک کپک، دا کم دیر ہم کنیرہ اور دا کہ ارے زر مبادلہ ہم ایترہ۔ اسہ ریسرچ سے نا نن ہران کہ اسہ صوف ئنا دانہ غا 500 گیلن دیر ئنا خرچ مریک، اور نمے خبر ءِ کہ ننا دیر ئنا لیول داسہ ہراڑے رسینگانے۔ دا تو خیر است ہسونی و گپ ءُ، ننا مقصد دادے کہ تینا گواڑخ نا صفت و تعریف ءِ کین، اور داڑتو کہ ارے نن تینا زمیندار آتے اسہ پیغام ئسے ایتن کہ او پھل ئنا کاروبار نا کنڈا بریر، تاکہ ننا زیبا انگا دا ہراکہ پھل آک داڑے مریرہ، دا ایلو ملک آتے ہم کار اور ننا زمیندار و ننا مخلوق کہ ارے آسودہ مرے۔ گواڑخ نا صفت و تعریف مننگ ٹی ءِ۔ کنا خیال پائے پھل تو کل ءِ دوست ءِ، دہنو بدبخت اس مرو کہ پارو پھل تو کنا لگپک۔ بہرحال دا تو پیشن نا نن گپ آتے کرینہ، اگہ نن جنت نظیر انگا علاقہ کشمیر، دہنکہ سری نگر، دانا بابت اٹ اگہ نن گپ کین، او باقاعدہ وڑ اٹ کہ ارے، دانا کہ ارے سال اٹ اسہ وار تہوار ءِ منائفک، خوشی کیک، گل و بالی مریک کہ بھائی اینو گواڑخ نا کہ ارے ترکنگ نا وخت بسنے۔ اگہ نن گواڑخ نا خوبی تیا برینہ، ہرا ہرا کاریم تیٹی بریک، دہنکہ ہربل دوائیک، دا جڑی بوٹی تیان ہرا دوائیک کہ جوڑ مرہ، یا ایلو دانا نا میڈیسن آک، دافتے ٹی کہ ارے باقاعدہ وڑ اٹ کہ ارے دانا تیل شامل مریک، دانا رس شامل مریک، داڑان دا جوڑ مرہ۔ دہنکہ اگہ تیز انگا زکام ارے، نزلہ ارے، ہل ارے، دافتے ٹی دا باقاعدہ فائدہ مند ءِ۔ ٹپ، جسم آ ٹپ اس مریک، ہم دا کاریم ایتک۔ اور کل آن بھلا کہ حشرات الارض، ہرا دا جوجک وغیرہ غاک اریر، دا جاگہ اس گند کشرہ یا ڈنگ خلیرہ یا گٹ ہلیرہ، ہرا زہریلا مرہ، دا اوفتا علاج کن کہ ارے، دا اوفتا علاج ٹی ہم بریک، دا اوڑے ہم کارآمد ءِ، دا اوڑے ہم مفید ءِ، بس کاریم ہلنگ نا دیری ءِ۔ داکا علاوہ اگہ نن میڈیکل نا دا دنیا ٹی دادے ٹیولیپا پارہ، اور دا کہ ارے دا جلد ئنا ہرا مرض آک مرہ، دافتے کن دا فائدہ مند ءِ۔ دا خارش نا اسہ مرض اس مریک، الرجی مریک، داڑکن دا مفید ءِ، فائدہ مند ءِ، اور بامس کہ دتر مریک، دانا ہم دا علاج ءِ۔ اگہ صنعتی دنیا غا نن نظر شاغنہ، دہنکہ گلاب نا ہرا شہرت ءِ، مانگ ءِ، تو اوڑان پد صنعت نا دنیا ٹی کہ ارے ارٹمیکو نمبر آ کہ ارے گواڑخ نا مانگ و ضرورت ءِ۔ اگہ فارمنگ نا دنیا ءِ ہرنہ تو دنیا ٹی کئی شار آتے ٹی، کئی ملک آتے ٹی کہ ارے دانا فارم آک اریر، دانا باغ آک اریر، اور پھل آتا۔ داسہ دہنکہ نیدرلینڈ نی اگہ اوٹی چکر خلیس، نی دا محسوس کیسہ کہ ای اسہ باغ اسے ٹی چکر خلنگ ٹی it. دا سمجھ ٹی بفک کہ دا اسہ پورا ملک اسے، دا کل آن ملک کہ ارے اسہ باغ اسے نا نمونہ ءِ پیش کیک۔ میڈیکل نا دنیا ءِ تو ہران، داسہ اسہ کاسمیٹکس نا دنیا نا بارے ٹی تو گپ کتون، دا اوڑے ہم ننے کاریم ایتک۔ دہنکہ دا لوشن آکو، تیل آکو، کریم، پرفیوم، دا کہ ارے جلد ءِ ملائم کیک۔ دادے کہ ارے اینٹی ایجنگ ہم پارہ۔ دانا کہ ارے عمر ءِ ڈکک پین۔ مختصر دا کہ اخہ بھلن اس، اگہ دا تینا چہرہ ءِ کس چرپ کیک، دانا تیل آن، تو دا اینٹی ایجنگ نا ہم کاریم ایتک۔ دہنکہ نن شروع ٹی پارین کہ قدرتی وڑ اٹ ننا علاقہ غاتیٹ دا ترکک۔ داکا علاوہ ایلو ملک آتیٹی باقاعدہ دانا کہ ارے فارم آک اریر اور دادے کہ ارے دانا کاشت مریک۔ اور دادے زیبا جوڑ کننگ کہ، زیبائی نا خاطران تینا ماحول ءِ زیبا کننگ کہ دادے کرے گلدان آتے ٹی ہم کرے، دانا بج ءِ دسرہ، ہموڑے ہم دانا مزہ ءِ چس ءِ ہلیرہ۔ دا اوڑے ہم کرے، باقاعدہ ترکیک اور بھاز آ جاگہ غاتیا بھاز زیادہ تعداد تیٹی کرے دادے گلدان آتے ٹی ہم کرے دسرہ، یا دادے کرے کڈ کیرہ، یا دادے کرے کاشت کیرہ، یا دانا کرے دادے ترکفرہ۔ اور دانا کہ قسم آکو ظاہر ءِ، تو دا سلاد ٹی ہم کرے دادے باقاعدہ وڑ اٹ استعمال کننگک۔ دہنکہ شروع ٹی ذکر کریٹ کہ شاعر آک تینا شاعری ٹی ہم دادے کرے، گواڑخ نا اکثر ذکر ءِ کیرہ۔ دہنکہ اسہ شاعر اس نوشتہ کرینے کہ زوبہ ترکانے گواڑخ دشت ٹی، زوبہ ترکانے گواڑخ دشت ٹی۔ داکا علاوہ شاعر اس پین نوشتہ کرینے، گواڑخ نا پھل ءِ ہوشان درینے کل ءِ، گواڑخ نا پھل ءِ ہوشان درینے کل ءِ، امر زیبا خننگک وخت اس، امر زیبا خننگک وخت اس، بزگل ءِ جلیک۔ دا کہ ارے ننا کیہی شاعر آک کیہی شاعری تے کرینو، بس دا ننا مون آن گدرینگار تو دافتے نن نما مون آ تخان۔ داکا بیدس بلوچستان نا اسہ مشہور ءُ بیوروکریٹ اس عزیز جمالی صاحب گواڑخ ءِ کرے بیرن بیوٹی آف بلوچستان پارینے۔ عزت مند اوروکاک، گواڑخ نا یا پھل ئنا صفت و ثنا اخس کہ مرے کم ءِ، بس ننا اسہ گونڈو جاچ اس اسکہ، کوشست اس اسکہ، ہندا امید اٹ کہ دادے نم پسند کرورے۔ بروکا پروگرام اسکان موکل خوانہ، اللہ نا امان اٹی۔